درود با دوستان عزیز، با مخلصان فوتبال، خاصه آن نفرانی که الان توجه دارند به جریان بازی آخرین دوری سیوم چمپیونات مملکت که میان دسته‌های کوکتاژ و استقلال برگزار می‌گردد. امروز البته ما شاهد یک واخوری جالب خواهیم گردید. هیئت داوران را فرصت داریم به شما معرفی سازیم. سرداور عبدالرشید مراد و با او در این بازی نسیم حمید و غیرت روزیبویف کمک میکنند و داور احتیاطی سهراب ستارov و کمیسری بازی ایرج ناصح و ناظر داوران بهرام سیداللهیف شهری بختر. توجه با لحظه که البته بعد از یک فرصت هیئت دسته‌ها را چون امکان هست به شما معرفی سازیم. استقلال و دسته کوکتاژ دیداری خود را در دایره مسابقات امساله مملکت در دور سیوم دایر بکنند و بعدا دوری سیوم چمپیونات مملکت اینجا هم جمع بست میگردد. و توجه میکنیم به هیئت دسته کوکتاژ صاحبان میدان که امروز هیئتش چنین است و ساعت رقم 77 بهروز خیری و احکم خالبوی، باز هم دفاع کرد پرنس ارتور، رقم 4 رقم 22 خالمراد نظرов، رقم 31 نادربек ابراهیمов، رقم 62 بنیاد شادیوف، محیدین عادیلوف تحت رقم 7 بازی میکند، محسن عبدالغفارov رقم 8، امیرجان سفرov رقم 11 و رقم 99 عبدالرسول رحمانov. سرمربی دسته رحمت الله فضیلov. توجه با هیئت دسته استقلال مهمانان امروز البته رستم یتیمov دروازه‌بان رقم 1، شهرام سلیمانov رقم 70، بختیار قلندرov رقم 4، زویر جورابویف 6، دفاعگر دیگر تبریز دولتمند رقم 3، 11 محمد جان رحیمov، 28 کامران ترسونov، 17 احسان پنجشنبه، 20 امیربek جورابویف، شریدین بابویف تحت رقم 14 در خط حمله است و شهرام سمیف رقم 23. این فوتبالباز جوان هم در خط حمله بازی میکنند. حکیم فضیلov سرمربی دسته استقلال شهر دوشنبه. چون توجه کردیم به هیئت دسته ها البته باز هم در اون نقشه که کوکتاژ امروز معین کرده است، چون یک 4-4-2 در خط حمله هم امیرجان سفرov و باز هم عبدالرسول رحمانov را ما مشاهده میکنیم که امروز هم رحمت الله فضیلov مقابل برادر خود هیئتش رو چنین معین کرده است. و در باب البته ملکه و هنر خود مربی صاحب تجربه حکیم فضیلov باید گفت که حکیم فضیلov هم در سمت حمله امروز دو نفر بازیگر جوان و شهرام سمیو و شریدین بابویف را هم معین کرده از جایشان رو و 4-4-2 نقشه که خود حکیم فضیلov در بازی امروز هم معین کرده است. و داوری مرکز چون بیان کردیم که امروز هم از شهر ترسانزاده عبدالرشید مرادov با این واخوری حکمی خواهد کرد. درباره موقع دستا اندک بعدتر میگذاریم. یک داور شده البته و چون حکیم فضیلov رو که کارگردان منظوری ما کردن، امروز همین چهره در آمادگی دسته استقلال جهت شرکت در مسابقات جام کنفدراسیون فوتبال آسیا هم بیشتر توجه دارند و محض یک بازی جالب در ترکمنستان هم به نفع دسته ما خاتمه یافت. و برادری او امروز رحمت الله فضیلov دو برادران مقابل یکدیگر این دو باشگاه را که آماده کردند، اطمینان داریم که بازی جالب هم صورت خواهد گرفت. قبلا ما اندیشه داشتیم با حکیم فضیلov هم یک صحبت سری راهی داشتیم که موضوع اشاره کردن که فوتبال است باقی نیست، برادری البته در خانه باقی میماند و امروز ما مهارت البته شاگردان خود را چون سایقل دادیم میخواهیم که در هر یک دور از نتیجه دلخواه به نصیب نگردیم. و چون یک فرصت یک لحظه که داوران کنجی هم به این سمت علاقه اعتبار دادم و یک لحظه توقف برای آغاز صفحاتی که اینجا هم داور به این نقطه نظارت میکند. و موقع استقلال الان با 6 امتیاز در صدر جدول معین است ریگرتد است، بعد که در ظفر دسته پنشر را با حساب 1-0 شکست داد، موقعش را در زینه دوم معین کرد. پنشر که 2 غلبه داشت و در واخوری سیوم میدان خود دایر کرده شکست خورد و با 6 امتیاز مقام سیوم را اشغال کرده است. مساوی خوجند موقع خوجند رو هم تا اندازه دیگر کرد، با 4 امتیاز خوجند در زینه چهارم است. استرافشان هم ناکام گردید از دسته خطلان و بعدا زینه بعدی رو اشغال کرد. خطلان علاقه یک قدم در جدول موقعش رو دیگرگون کرد. کوکتاژ باشد با 3 امتیاز در زینه هفتم و کلوب مرکزی ورزش ارتش از 3 بازی امروزه تنها 1 امتیاز به دست آورده است. و همین طریق صدای هشتک داور از شهر ترسانزاده بلند میگردد و اکنون توجه میکنیم به آغاز سبقت هر دو دسته. شهرام سلیمانov
бахтиёр қаламдаров. зоир ҷурабоев ҳам дар ин дидор албатта хати дифои марказро устувортар хоҳад кард ва Табрези Давлатмир дар хати дифои самти чап ҳунарнамоӣ мекунад. дифои канори ростро Шаҳром Сулаймонов имрӯз қавӣ хоҳад кард. дар дақиқаи аввал аллакай футболбозони мизбон тавонистанд ки як зарбаи кунҷӣ зананд. ин корро Муҳсин Абдуғафоров ба тарзи дигар анҷом медиҳад. Абдуғафоров ҳам як ҳаракати дигар хеле беҳтар буд, аммо на чандон зарбаи қавӣ буд барои Рустам Ятимов ки онро албатта барояш баргардонида ҳам хеле осонтар хотима ёфт, чун лаҳзае ки аввалин кӯшиши бозингарони дастаи Кӯктошро мо мушоҳида кардем. дар чемпионати имсолаи мамлакат албатта бисёр ҳам як бозиҳои ҷолибро мо мушоҳида мекунем. Он лаҳзаҳое ки албатта Регар Тадаз аз даври аввал бо ҳисоби 4-1 аз Истиқлол шикаст хӯрд ва бисёриҳо гумон доштанд ки Регар ба мавсими имсона чандон омода нест. акнун баъди вохӯрии даври сеюм аллакай Регар мавқеашро дар зинаи дуюм ишғол кард. ин ибтидои албатта сабқатҳои марҳилаи аввал аст. биё таваҷҷӯҳ мекунем бори дигар ба як муборизаи Ширидин Бобоев ки имрӯз ҳам дар муқобили Принц Артур каме инҷо ҳам ба саросимагӣ роҳ дод. ва Муҳаммадҷони Ҳасанов ин дастпарвари мактаби футболи шаҳри Кӯлов ки алан дар ҳайати асосии Истиқлол ба майдон баромадааст. инҷо ҳам боз муборизаре ки Абдурасул Раҳмоновро афтонидан довари чора мекунад. инҷо албатта ягон қоида вайронкунӣ нест ва дубора ҳам муқобили Шаҳром Самиёв. инҷо ҳам боз футболбозони дастаи Кӯктош андаке боз иштибоҳ ҳам кардан, қоидаи бозиро вайрон кардан дар муқобили Шаҳром Самиёв ки имрӯз мо агар таваҷҷӯҳ кунем ба бозии қаблӣ Бунёд Шодиев ва Бунёд Шодиев имрӯз ҳам дар хатти нимуҳофизат ҳунарнамоӣ мекунад. Табрези Давлатмир ой афтидани бисёр ҳам Муҳсин Абдуғафоров пешдастӣ кард дар ин ҷараён ва як ҳаракати беҳтарро ки инҷо ҳам дар оғози комбинатсия худи Табрези Давлатмир сомон дод, албатта ба он матлаби хеш ҳам муил нагардид, яъне ҳадафаш барабас рафт. Абдурасул Раҳмонов бисёр чобук аст, суръати тез дорад. инро ҳам мо дар бозии даври аввали чемпионати имсола дар муқобили клуби марказии варзиши артиш хуб эҳсос кардем. маҳз ҳамин бозингар ба майдон омад ва ду гол ба дарвозаи клуби марказӣ зад ва ғалабаи Кӯктошро дар даври аввал таъмин кард. Муҳсин Абдуғафоров маротиба ҳам боз баргашт ба нуқтае ки Амирҷон Сафаров қарор дошт ва боз ҳам дубора Абдурасул Раҳмонов. ин кавкобиҳо албатта ба ифтихори футболбози умедбахш ва хеле босуръати дастаи Кӯктош буд. Муҳсин Абдуғафоров дастпарвари мактаби футболи шаҳри Ваҳдат алон воқеан ҳам як лаҳзаи хеле ҳассос ва гумон мекунам ки ин ҳам як комбинатсияи ҷолиб ва беҳтарини Муҳсин Абдуғафоров буд ки воқеан ҳам дар ин ҷараён боз ҳам Муҳиддин Одилов тавонист ки ин футболбози легионер дар ҷараёни дидори имрӯза ба мухлисон шодӣ оварад. таваҷҷӯҳ мекунем бори дигар ба ҳолати стандарти зарбаи кунҷӣ ва воқеан ҳам ба як ҷасорат, ба як ҳаракат, ба як зарбаи қавӣ аз фосилаи наздик тавонист ки Муҳиддин Одилов ҳисобро боз кунад. дар дақиқаи панҷум хеле барвақт аллакай силсила ҳамлаҳо дар ин ҷараён аз он гувоҳӣ медод ки имрӯз ҳам зардпӯшҳо хеле ҷасорати қавӣ доранд ва дар ҳузури мухлисони сершуморашон ҳам мехоҳанд ки имрӯз як бозии ҷолибро манзур кунанд. воқеан ҳамчунин буд. Кӯктош бошгоҳе маҳсуб меёбад бидуни муболиға ки бисёр клуби дӯстдорони футболаш рушд ёфтааст. дар ҳар як бозии Кӯктош албатта на кам аз 2-3 ҳазор нафар мухлис ба тамошои бозӣ меоянд.
به توجه میکنیم بار دیگر به همین لحظه فراغت، بل لحظه خیلی هم جالبه که محسن عبدالغفار رو ببینید یک حالت استانداردی از نیمه چپ میدان سامان داد، ضربه کنجی زد که عین مدعا در وقت است. در یک فرصت مساعد محیدین عادلوف هم توانست که این کارو نیم محافظتگر با موفقانه انجام دهد. 1-0 کوکتاش موفق است در جریان بازی امروزه. باز هم عبدالرسول رحمانوف مطلبی بختیار قلندرов رو برباد داد، یعنی نگذاشت که کمبیناسیون از آن نیمه راست میدان استقلال آغاز گردد. شهرام سمیف در این جریان زود از اوت توپ رو به بازی می‌درآورد. باز هم دوباره در همین سمت امیرجان سفر بازیگری سابق برقی و بعدا هم در باشگاه رگارتادا سال 2018 در مرحله سوم چمپیونات 27 کشور هنرنمایی کرده بود. محمد جان رحیموف هجوم را سرخپوش‌ها اکنون با سرعتانه ادامه می‌دهند، اما در مقابل محمد جان رحیموف اینجا هم باز یک حالت قاعده ویرانکنی را مشاهده می‌کنیم که از جانب خالمراد نظرов این به عمل آمد و حالا آسیب محمد جان رحیموف فکر میکنم جدی‌تر است. به توجه میکنم یک لحظه که اینجا هم خیلی مقاومت و برخورد دو نفر بازیگر، اینجا هم خالمراد نظرов بر قصدانه این کار را سامان نداد فکر میکنم و بیشتر کوشش کرد که در همین موقع خیش هم در خط دفاع باز هم رسالت کار خود را با موفقانه انجام دهد. و ما برمیگردیم به همون یک لحظه خیلی جالب. توجه میکنیم به همین فرصتی که محسن عبدالغفارov انا همین لحظه رو به میان آورد و در حقیقت هم بازیگری چابک خط نیم محافظت دسته کوکتاش محیدین عادلوف توانست که با یک حرکت با همون ضربه قوی خود حساب را باز کند و دروازه‌بان احتیاطی دسته استقلال که امروز در هیئت اساسی است رستم یتیموف را مجبور سازد که توپ را از توری دروازه اش گیرد. امیربک جورابایف الان آماده است در این جریان که ضربه جریمه جانبی دروازه تیم میزبان زند. از نیمه راست میدان حریف کسی نیست. سلطانشاه میرزای زود یک پرتاب به مرکز میدان انجام میدهد. عبدالرسول رحمانوف در مقابل دو الکی سه نفر او را احاطه کردند. تبریز دولتمیر این وضعیت را رفع کرد. رستم یتیموف با آسانی توپ را زده از نیمه میدان خود برطرف میسازد. اندک با فارغبالی هم راه دادن فوتبال بازان سرخپوش بازیگران استقلال. واقعا امروز هم کمی حریف را نادیده گرفتم فکر میکنم که همون یک دقیقه های اول و همین جرأت و همین غیرت بازیگران زرتپوش در جریان بازی به آن آورده رسانید که الکی حساب باز گردد. کوکتاش در دور دوم البته در سفر در شهر تورسونزاده از دسته رگارتادا ناکام گردید. بعد این البته باز هم یک خلاصگیری کاری ستادی مربیان هم نتیجه به بار آورد و در یک فاصله کوتاه هم رحمت الله فضیلوف به همون نقشه و مقصد خیش جابجاگذاری بازیگران البته بیشتر اعتبار داد که امروز ما مشاهده میکنیم که خیلی هم یک جسارت جرأت قوی فوتبال بازان هم در قسم اول بر اعلی مشاهده میگردد. محیدین عادلوف این بازیگری که در خط دفاع مؤلف گل اولین، حالا شهرام سمیف اینجا هم باز انتظار بود باز هم اداره کردن نتوانست توپ را محسن عبدالغفارov را میافتانند. اشاره نیست اما از روی قاعده است، رقابت هم جریان دارد. سرعت تیز به توجه میکنیم بازیگر به حالت تکراری محسن عبدالغفارov و جورابایف اینجا هم یک برخورد بود. توجه میکنیم باز هم وضعیت مرکب‌تر میگرده. اوی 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 گل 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 گل. این چی حالو این چی کاره. واقعا هم باز هم همان نفری شماره 7 واقعا امروز هم محیدین عادلوف
از زمره آن نفران محسوب می‌یابد که گل دوم رو هم توانست که به آسانی وارد توری دروازه حریف کند. ببینید چگونه اشتباه رخ داد. چه حالتی که در اینجا هم رستم یتیموف برگردانیدن این ضربه رو دیگر هم از عهده‌اش نبرآمد. بعدیانه که احسان پنجشنبه چون هم توجه کردیم در لحظه های حساس و واقعا هم ببینید که پیش دستی چابوکی و آن همان یک جسارتی بازیگران زرپوش در رفت واخوری امروز هم خیلی خوب مشاهده گردید. سلطان شاه میرزایف کمی به سراسیمگی راه داد. باز هم محسن عبدالغفارов الان این بازیگر خط دفاعی خط نیم محافظتی کناری راست کوکتاش. باز هم شهرام سمیه کسی گمان نداشت که الکی در 10 دقیقه صاحبان میدان دو مراتبه خط محافظتی باشگاه قوی کشور را با آسانی رخنه میکنند و موفق میگردند. 2-0. اندکی در جریان بازی باز هم تغییرات به نظر میرسد در تاکتیکای خودی سرمربی حکیم فوزایلوف که تبریز دولتمیر الکی موقعش رو هم عوض کرد. احسان پنجشنبه محمد جان رحیموف توپ رو از دست میدهد. الان در این جریان باز هم دوباره واقعا هم محیدین عادلوف عبدالرسول اینجا هم مبارزه میبرد و خیلی هم وضع در نیمه میدانی استقلال مرکب‌تر میگردد. و جورابایوف زایر جورابایوف این حالت رو توانست که به آسانی برطرف سازد. سلطان شاه میرزایف از این نیمه حالا آماده است که توپ رو زود از اوت به بازی درآورد. فوتبال بازی سابقی باشگاه برقی عضو منتخب جوانان بازیگری خیلی فعال خط دفاعی کوکتاش الان هم باز این اعتراض عبدالرسول رحمان است. بهتر از البته بازی رو ادامه دهید. دوره سیوم واقعا هم ببینید که خیلی تیز و تند جالب پرشدت میان باشگاه ها صورت میگیرد. چمپیونات امسال البته باز هم جهت های فرق کننده خود رو دارد. رفتی آمادگی و محض دسته هایی که بسیار هم مخلص دارند علل خصوص کوکتاش زایر جورابایوف مجبور است در این جریان که باز هم توپ رو اداره کند این محض را باز دوباره برطرف سازد. اصلا در خط دفاع کناری چپ این فوتبال باز موقعش معین است اما ما قبلا دیدیم که باز هم به نیمه راست گذاشت. امیر بیک ناکام شد. محسن عبدالغفارov سرعت رقابت را میتیزاند. یک لحظه دیگر عبدالرسول رحمان بود که خواست اینجا هم طبعی دیل مخلصان ضربه غیری عادی زند، موفق نگردید. محمد جان رحیموف جایش را عوض کردند که در تاکتیکای فوتبال بازان سرخپوش هم دیگرگونی به نظر میرسد. بعد این لحظه ها باز جورابایوف سربان باشگاه استقلال از فاصله دور ضربه زد و امروز البته باز در هیئت اساسی آن فوتبال بازان چهره های نمایان الان به میدان نبرآمدند. منظور از گفته این فتح‌الله وحدم نظرов و اسکندر جلیلوف، باز هم جلیل کیمسانوف، لارین الکسی و اوسیبی باز هم روسلان کریان و این هم باز شهرام یک لحظه یک فرصتی که چون ضربه داد باز هم موفق نگردید. مبارزه رو شهرام ادامه میدهد اما موفق نمیگردد و باز دوباره در این جریان خالمراد نظرov تو رو از نیمه میدان خود برطرف می‌سازد. هیئت احتیاطی دسته استقلال که چون در قسم اول در میدان شد دوباره مقابل شهرام سلمیوف اینجا هم قاعده ستادی به نظر میرسد. با کاری داوران اینجا هم باز خالبایوف باز شادیوف هم خلل وارد میکنند. حالت دوباره اشتباهی بازیگران کوکتاش را البته ما میتوانیم که ببینیم. افتیدن البته شهرام سمیوف اینجا هم
یک فشاری بیشتری فوتبالبازانی کوکتوش رو نشان داد و در اکثری بازی‌هایی که هر دو هم در دایره بازی‌های چمپیونات مملکت جام جمهوری تاجیکستان هم جام فدراسیون فوتبال تاجیکستان هنرنمایی کردند. البته اکثری موفقیت و موفقیت استقلال رو یارست. واقعا هم یک اشتباه از جانب محمد جان اینجا چون مشاهده کردیم از جانب امیر جان سفروف با قید گرفته شد. وضعیت مشکل در نیمه میدان کوکتوش. احسان پنجشنبه، شهرام سلیمانوف و کاپیتان دسته امیربek جورابویف. دیواری خورد سنی فوتبالبازان زردپوش بهر رفع آن همین حالت استانداردی. جورابویف با سلیمانوف جایشان رو عوض کردند. اوی ضربه خیلی جالب قوی هم نبود اما از جانب احسان پنجشنبه خیلی هم در سطح کسبی با بالور چوبی دروازه برخورد اندکی پستر میشد الکی نتیجه تغییر میافت. مخلصان فعالند. این در فوتبال بسیار هم تاثیر خوب دارد. بهروز خیروف انتیو زورا سمری داور آنجا فکر بکنم با بهروز خیروف بنابر سبب کشال دادن وقت چون داور کارت زرد نشان داد. دوری سوم چمپیونات مملکت البته بعد از خاتمه این واخوری به انجام میرسد. محسن عبدالغفارов دوباره در این فرصت مؤلف دو گل محیدین عادلوف کمی به اشتباه راه داد. نیم محافظتگر و واقعا هم قهرمان همین بازی فوتبال باز رو اگر ما در قسم اول معرفی کنیم اشتباه نیست. عبدالرسول رحمانوف یک نفر مقابل 5 نفر نمیتواند موفق گردد. بعدا هم محسن عبدالغفارov با کمک او میشتابد. ضربه محسن هم با کتف احسان برخورد. دوباره باز هم حمله از جانب فوتبالبازان دسته میزبان باز هم شدت میگیرد. نادربek ابراهیموف یک پرتاب به سمت چپ امیرجان سفروف. امیرجان در حیات منتخب جوانان کشور چون هنرنمایی کرد و با همراهی باز انا همین بازیگری خط دفاعی کوکتوش شماره 44 سلطان شاه میرزایوف و چندین نفر بازیگران حیات منتخب جوانان کشور از قبیل خود همین دو چهره امیرجان سفروف و باز هم مروز عبدالرسول رحمانوف را یادآور شدن با مورد است و همچنین محسن عبدالغفارov چند تن بازیگرانی که امروز حیات دسته کوکتوش را قوی کردند. احسان پنجشنبه، شهرام، احسان، مبارزه بختیار قلندرов در مقابل باز هم امیرجان سفروف تلاش کرد به خطاگیر راه داد. 20 دقیقه رقابت نیمه اول با افضلی و برتری فوتبالبازان زردپوش دسته کوکتوش پس سر میگردد. حساب 2-0 است. شهرام سمیو با همراهی شریدین بابایوف در خط حمله اما شهرام سلیمانوف بود که از فاصله دور هم پرتاب به نیمه میدانی حریف انجام داد. مشاهده کرد که الکی هم نامش به جریمه‌گاه نزدیک است با همراهی شریدین بابایوف. اما این عملی فوتبال شاگردان فوزایلوف نتیجه بهتر به بار نآورد. باز هم در مقاومت این فوتبالبازی جوان خط حمله دسته استقلال هم قاعده ویران کنی به نظر رسید. به توجه میکنیم باری دیگر خالمراد نظرف این عمل رو انجام داد که غیر قاعده بود. بله سلیمانوف یک پرتاب به سمت چپ حالت بازی یا با اصطلاحی افساید رو ما مشاهده میکنیم. از یک دور به دوری دیگر البته جهت های فرق کننده جالبیت
و بازی‌های بهتر و عبرت بخش رو ما منظور شما میکنیم مخلصان عزیز. و این البته خوب است که دسته زینه پایانی الان با دسته مقام اول هم مبارزه رو حتی باز هم افضلتر و بهتر میکنند در آغاز چمپیونات مملکت. این امیدواری های ما رو بهر باز هم جالب صورت گرفتن چمپیونات امساله مملکت دوچند می نماید. کامران ترسونوف نوک این چهره را مباری اول میبینیم که توپ را اداره کرد. کجاست کامرانه که در بازی های قبلی خیلی جسارت مهارت خود رو بهتر نشان میداد، سرعت تیز دارد، جالبیت بازی خود رو خوب نشان میدهد، اما اینجا متاسفانه نه به مانند بازی های قبلی است. هرچند که این قسم اول دیدار است، این دقیقه 21 رو با هم تماشا داریم. بختیار قلندرов، زویر جورابویف، تبریزی دولتمیر اشاره میکند، اما محمد جان حسن و بعداً توپ رو به تبریز هوا داد. اینجا هم باز یک پیش دستی فوتبال بازان خط دفاعی دسته کوکتوش. در دو نیمه میدان مشاهده میکنیم که تعداد مخلصان هم بیشتر گردید. واقعا اون نشستگاه ها پر از مخلصانند، البته بیش از 5000 نفر مخلص این بازی رو تماشا دارند. شریدین بابویف در اداره کردن توپ ناکام شد. تشکر به کارگردان فرصتی رو که هم پیگیری کردند. واقعا هم لحظه های حساس و فرصت های سازگار، انا همان توجهی خود بازیگران میزبان، ذوق بیشتری آنها الکی در چهرهشان در قیافهشان بر علام مشاهده میگردد. کلوب دوستداران کوکتاش یک هیئت مکمله که اگر ما به شهرتشان باز هم اسماعیلوف سعدی توجه کنیم، امروز هم رسالت کاری انامون دو چهره مخلصان اشدی فوتبال کشور را در ورزشگاه ناحیه رودکی نفران دیگر انجام میدهند. بسیار این خوب است. تبدیلی یک لحظه که زویر جورابویف اینجا هم یک حالتی را در مقابل نادیربک ابراهیموف این لگنری ازبکستانی سامان داد که فکر میکنم موضوع جدی است، هرچند که سمتی حرکت و توجه خودی زویر جورابویف برای رفع این مشکلی بود و بعد حالت تکراری البته ما میتوانیم که دوباره به این سمت توجه کنیم. زویر جورابویف کارت زرد گرفت برای این عملی غیر قاعده‌اش. بیا دوباره توجه میکنیم به همین حالت تکراری. این واقعا لحظه ای که باز هم نادیربک ابراهیموف میخواست که توسط حرکت دیگری که جو هم اندکی سری خود رو پاس کرد که جورابویف گمان نداشت در این مورد که چگونه مقاومت میکند حریف و حالت تصادفی گاه هم در میدان رخ میدهد و حالا بازیگران دسته کوکتاش در همین مورد آمادند که برای عمل غیر قاعده زویر جورابویف مقابل دروازه آنها ضربه جریمه بزنند. بسیار تبدیل است، بسیار خوش است واقعا هنگامی که مخلصان به ورزشگاه می آیند چون این یک ایدی متمتن فوتبال رو برپا میکنند. تشکر به دستاندرکاران این چاره‌بینی. واقعا هم ببینید که اگر هوسمندگردانی، اگر توجه برای رشد کلوب دوستداران باشد، چگونه بازی ها رنگی دیگر میگیرند و جالب و عبرت بخش پس سر میگردند. حتی کوکتاش که در مقابل چمپیون فعلی مملکت امروز هم خیلی هنر خوب نشان داده ایستاده است. نواسه از آنه که ما رو نیمه دوم در پیش است. البته به این حکیم فوزیلوف قناعت نخواهد کرد. اون جوانانی رو که امروز اعتماد کرد به میدان برآورد، الکی از همون عهده و از خاتمه دادن عملهای سری وقتی در موقع خویش نبرآمدند. نیمه دوم رو در پیش از رقابت ادامه می‌یابد. دقیقه 25 دیدار توجه میکنیم به همین لحظه های اندکی بحث برانگیز، یک حالت هایی که باز هم در میدان رخ داد و در مجموع توجه میکنیم اینجا هم خیلی مبارزه باز هم از نیمه چپ. اینجا افتیدن نادیربک ابراهیموف دوباره به مشاهده میرسد، اما داور اینو پیخست نکرد، بازی جریان میگیرد. حق قطع کردن حمله رو هم داور ندارد، این جریان رو البته نظارت خواهد کرد. بله چون این هم شد و اکنون بعد این عمل الکی داور بازی رو
باز داشت. دوباره که چی حالت به عمل اومد، چی حادثه رخ داد در این نیمه میدان، البته ما امکان داریم البته از کارگردان باز خواهش میکنیم که این فرصت رو منظوری ما کنن از لحظه های تکراری که البته بسیار یک حمله با سرعتی دسته استقلال بود که لگیونر ازبکستانی بازیگری که نوکاگ هم موثق دیده بود و بعدا البته در این جریان نادر بیگ ابراهیموف هم با یاری تعجیلی تیپی دوباره نیاز پیدا کرد و او را از میدان بیرون نمودند و ما البته اطراف مخلصان ارشدی باشگاهی فوتبال کوکتاش حرف زدیم که امروز هم البته تعدادشان خیلی زیاد است. آن نشستگاه ها پرپر مخلصانند. بازی جریان میگیرد البته چون فرصت فراهم شد ما برمیگردیم به این لحظه اندکی نگران کننده. محمد جان رحیموف احسان پنجشنبه، محمد جان باز هم در مقابل ارتور پرینس موفق نمیگردد. زهیر جورابایف و زود توپ رو به سرش اینجا هم باز به همان نیمه میدان حریف هوا دادنی بود و برخورد محمد جان حسن و باز هم یکی همون بازیگری خیلی موفق میدانی امروزه شماره 7 محیدین عادلوف. این لحظه حاضره که ما چون توجه کردیم باکنون بهروز خیریف حالا با سراسیمگی توپ رو به نیمه میدان هوا داد، اشتباه کرد و نظرف خلمرادین سابق بازیگری وحش قرغون تپه اشتباهی هم دستش رو سری وقت اصلاح کرد. محسن عبدالغفارov توپ رو به عبدالرسول رحمانوف، محسن خود حرکت میکنه با کی باز هم به همان قهرمان. اوی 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 باز هم دوباره این فوتبال بازی زیرک محیدین عادل واقعا هم در این جریان و مستقیما جانبی دروازه رستم یتیموف ضربه زدند که اگر بلندتر میشد و رستم هم احساس کرد در این جریان که باید هم زیرکی پیش دستی رو این لحظه ها فراموش نکند. انا همین ضربه که خیلی هم یک جهیشی رستم یتیموف هم سری وقتی بود که توپ رو برگردونید. فشار اندکی زیادتر است. دسته میزبان میخواهد جریان رقابت معتدل پسی سر گردد. فوتبال بازان سرخپوش باشگاهی استقلال که اکثرشان که در حیات جوانان در کرسی احتیاطی بودن الان در میدانند، برعکس میخواهند سرعتی زورآزمایی رو باز هم دو چند تیزانند. اینجا هم باز به خطاگیر راه دادن فوتبال بازان استقلال. دیگر بار هم برای زدن ضربه جریموی فوتبال بازان تبریزی دولت میر چون توپ به دستش برخورد. شاگردانی خیلی واقعا هم در جریان این دیدار لباس های ملی، تنتنه، زیبایی، فعالی مخلصان واقعا هم تبدیل اصلا با کلوب دوستداران متوجه میکنیم به حالت استانداردی. الان محسن عبدالغفار و اکنون باز اینجا هم موقع بازیگران در این جریان باید هم قوی تر باشد. یک دیواری خردی صنعی از جانب فوتبال بازان دسته استقلال ساخته شد. این نه چندان ضربه قوی بود که چون محسن عبدالغفار هم در این جریان البته برای خاتمه با برای همین ضربه بسیار مراق ظاهر کردند اما مطلبش عملی نگردید. توجه میکنیم باز دوستان عزیز به تغییرات. امیربک جورابایف از میدان بیرون میگردد و علیشیر جلیلوف به جایش به میدان میآید. چون بیان کردیم که البته سرمربی در اینجا بدون مبالغه باید یک تغییرات را به وجود آورد. زهیر جورابایف در خط دفاع اشتباه کرد و به جایش جلیل کیمسانوف اندر میدان گردید. اکنون دو تغییرات در هیئت دسته استقلال به وقوع پیوست.
جریان رقابت البته رنگ دیگر خواهد گرفت، چون توجه میکنیم که محمد جان رحیموف حالا باز هم برای حمله آماده بود. در این جریان باز هم علیشیر جلیلوف نوکک به میدان برآمد. دوباره در این سمت باز شهرام احسانی پنجشنبه از این نیمه کامران تورسونوف دوباره به همین سمت توجه میکنند. اما حرکت هایی که ما مشاهده میکنیم از جانب این فوتبال بازان سری وقتی اگر خاتمه یابند بهتر و جالبتر خواهد گردید. و واقعا هم در این جریان شهرام سمیوف زود این فرصت این لحظه رو هم توانست که با موفقانه سامان دهد و شهرام سمیوف واقعا این فوتبال بازی که علاقه ما با مکتب فوتبال و تربیه این بازیگر نظر کنیم، خودی در ناحیه دنقره هم طی چند سالی که فعالیت کردن واقعا هم یک چهره رو میماند که امروز البته در خط حمله همچون بازیگر جوان و بسیار هم یک حرکت های غیری عادی هم دارد. با او علیشیر جلیلوف خیلی سری وقت کمک کرد. جلیلوف که نوکک با همراهی کیمسانو به میدان برآمد و آنها برادران رو عوض کردند. امیربک و زویر جورابایف از میدان بیرون شدند. یک نفر از هیئت کوکتوش و دو نفر از هیئت استقلال علاقه در نیمه اول عوض گردید. ضربه از فاصله دور زده البته بازیگری شماره 62 دنیا شادیف مقصدناک هم نبود، خیلی دورتر از ستون راست دروازه از میدان بیرون برآمد و اکنون در همین مورد هم رستم یتیموف سری وقت باز توپ رو به بازی در آورد. شهرام محمد جان رحیموف هجوم دسته استقلال از این موقع باز هم فشار رو دوچند میکنند. کامران تورسونوف البته برای کامران تورسونوف بسیار هم خوش است وقتی که علیشیر در خط نیمه حافظت بازی میکند. باز هم یک وضعیت مرکب تر اندکه، اما باز هم در این لحظه ها ارتور پرینس و برخی از آن فوتبال بازانی خط دفاعی کوکتوش که اینجا هم به اشتباه راه دادن یک لحظه یک مرتبه که نتیجه تغییر یافت و در برابر این اون مشکلی هایی که پیش نظر می رسد محض بعدی به میدان آمدن علیشیر جلیل فلکایی باز هم در خط دفاعی دسته کوکتوش بیشتر به وجود می آید. سلطان شاه میرزایوف، امیرجان سفرов شهرام سلیمانوف اکنون چون توپ رو به بختیار قلندرov هوا داد. تبریزی دولتمیر دوباره بختیار در این موقع محمد جان حسنو باید که هم فعال باشد و اکنون باز هم جلیل کیمسانوف خواست مقصدش رو به ترتیب به طرز دیگر سامان دهد، اما اینجا هم کار به همون نقطه ضربه کنجی میرسد. محسن عبدالغفارov حتما در این لحظه ها پیدا می شود. بله چون این هم هست. ضربه های استانداردی دسته کوکتوش به دوش همین بازیگر واگذار است. ما ضربه همین محسن بود که در زدن گل اول ماز محیدین عادیلوف موفق گردید. 10 دقیقه دیگر تا به خاتمه قسم اول باقی مونده. 3 حساب البته 2-1. اینجا هم خیلی نیمه اول رو با محض دقیقه های اول رو زردپوش ها خوب آغاز کردند. محمد جان رحیموف اشتباه کرد. دوباره عبدالرسول رحمانوف به این سمت، اما از جلیل کیمسانوف اینجا گذشتن یا او را فریب دادن به آسانی با عبدالرسول رحمانوف امکان دست نمیدهد. تبریزی دولتمیر محمد جان رحیموف باز تبریز برگشت باز با احسانی پنجشنبه. انسان هم اینجا پرتاتش نه به سراغای عمیق بود، بعدا اشتباهش رو اصلاح کرد. محمد جان رحیموف مرتبه هم یک پرتاتی سری وقتی سامان داد. شهرام سلیمانوف به سوی پیش. کامران اینجا هم باز مبارزه بازیگران هر دو دسته
امیرجان سفر و کامران تورسونوف این دو نفر بازیگری که الان مقابل یکدیگر هنرنمایی دارند. در موسم گذشته شرفی فوتبال شهر تورسونزاده را دفاع می‌کردند. در حیات دسته ریگارتاداس یاسونی پنجشنبه مبارزه می‌برد. اینجا هم اندک که اعتراض اندک باز هم فشار آوری در مقابل بنیاد شادی بود، اما همون ترتیبی که الکی اشتباهی بازیگرانی دسته کوکتاش رو دوباره می‌بینیم. به توجه می‌کنیم بازیگر یاسونی پنجشنبه رو، چون این مورد افتانیدن یکی و نفر دوم و حالتی که باز هم واقعا همچنین هست قاعده ویرانکنی به نظر میرسد. داور هم یک اشاره کرد که دقیق این سمت فکر میکنم که یگان جای گفتگو هم نیست. سلیمانوف از فاصله دور ضربه میزند و باز هم دوباره این مراتب بهروز خیریوف. مشکل ترین حالت برای بهروز خیریوف آن همین ضربه بود. در قسم اول با مشت این ضربه رو برگردونید و اکنون از این موقع از نیمه راست دسته کوکتاش حالا احسانی پنجشنبه آماده است که ضربه کنجی زند. دیگر بار توجه میکنیم به شهرام سمیو و حتی کیمسانوف. در لحظه های استفاده همون حالت های استانداردی البته جلیل کیمسانوف بیشتر هم یک تجربه غنی دارد. این رو هم ما در مسابقات نه تنها سطح جمهوریوی بلکه در بازی های جام کنفدراسیون فوتبال آسیا هم مشاهده کردیم. ما در مرحله مقدماتی لیگ قهرمان های آسیا که استقلال مقابل یک از باشگاه های ازبکستان مبارزه برده بود در سفر، کیمسانوف به میدان آمد به جای زویل جورابویف. موقع این فوتبال باز البته در خط دفاع است و رسالت کاری خود را بهتر میداند و تجربهش هم غنی است و حکیم فوزلوف گمان داشت که البته جوانان از عهده دفاع کردن محض شرف این باشگاه آوازه‌دار کشور میبرایند، اما چنین نشد و بعدا مجبور شد تو یک بار دو نفر بازیگری امید بخش، یکی صاحب تجربه دیگر جوان علیشیر جلیلوف و باز هم کیمسانوف رو اندری میدان سازد. جلیل کیمسانوف از مرکز میدان باز یک پرتاب به نیمه راست میدان، باز هم دوباره جلیل کیمسانوف این وضعیت رو برطرف می‌سازد. علیشیر جلیلوف نیمه محافظتگری مرکز رقابت رو میتیزاند. شهرام سمیو خود ضربه میزند، نه نمیگذارندش و اکنون باز هم احسانی پنجشنبه یک حرکتی دیگری احسانی پنجشنبه اونقدر سازگار نبود برای خاتمه همین حمله دسته استقلال فکر میکنم، هرچند که در این موقع لکه محمد جان رحیموف در نیمه میدان حریف موقعش رو هم سری وقت اشغال کرده بود. بهروز توپ رو به نیمه میدان، اینجا عبدالرسول رحمان با کامران تورسون مبارزه میبرد. کامران موفق شد. در این لحظه هم با بنیاد یک کوشش دیگر رو سامان داد و شهرام دغلانه رفتار کرد. با کارت زرد حملهگری جوانی استقلال مجازات می شود. محیدین عادلوف واقعا بازیگری موفق میدان امروزه، مؤلف دو گل که اندک اینجا هم فشارش آوردن و بسیار هم یک برخوردی که حتی آسیب جدی گرفتنی این محیدین عادلوف از استثناء دور نیست. فکر میکنم که در جریان رقابتی که امروز البته شماره مخلصان تعداد اون هوادارانی که یک فضای جالب رو، یک ایدی متنتنی فوتبال رو در ورزشگاه برپا کردن، فکر میکنم با نفع کار خواهد بود، چون که هر قدر مخلص بیشتر باشد
ҳамонқадар садоқат, ҳамонқадар боз ҳам рафти бозӣ ҷараёни дигар мегирад. имрӯз албатта мо аз он сарфарозем ки аксари бошгоҳҳои футболи кишвар таваҷҷӯҳ ба рушди клуби дӯстдорон доранд. Аз қабили Коктош, Истаравшан, Регартадас ва Хатлон, Паншер ва таваҷҷӯҳ мекунем бори дигар ин лаҳзаҳое ки Табрези Давлатмир баҳри рафъ карданаш муваффақ шуд. Рустам Ятимов, дарвозабони ҷавони Истиқлол, акнун Ҷалил Кимсанов, дубора Шаҳром, Муҳсин Абдуғафоров мубориза бор. Кимсанов ба ки ишора мекунад дар ин ҷараён ки бозингарон мавқеашонро сари вақт ишғол кунанд. акнун ин корро ба дӯши Шаҳром Сулаймонов мегузорад. Эҳсони Паншанбе, Шаҳром, худи Эҳсон дубора, аммо боз ҳам як лаҳзаи хеле ҷолиб барои Муҳиддин Одилов ба миён омад ва ин фурсат ҳам сари вақт боз аз миён рафт. Султоншоҳ Мирзоев дар дақиқаи 42-юми рақобат зуд тӯбро ба бозӣ медарорад. Амирҷон Сафаров, дубора ҳам Муҳсин Абдуғафоров мубориза мебарад ва дубора боз ҳам Амирҷон. собиқ бозингари Регартадас, бозингаре ки дар барқчӣ ҳам ҳунарнамоӣ дошт ва боз ҳам Муҳсин Абдуғафоров ва Одил. Ой! Муҳиддин Одилов бисёр зирак аст. назора мекунад фазои майдон, мавқеи бозингарон ва дар маҷмӯъ дар дилхоҳ ҳолат метавонад ки зарба занад. бибинед ин як лаҳзае ки хеле ҳам барои Рустам Ятимов хавферо ба миён оварда метавонист. ҳоло бо Табрезим Давлатмир, ҳамлаи дастаи Истиқлол инҷо ҳам ба осонӣ оғоз гардид ва ба осонӣ боз бартараф шуд ва дубора боз пайдо гардид. боз ҳам дубора якдигар нофаҳмии бозингарони Истиқлолро мо мушоҳида кардем ки аз ин ҳолат Артур Принс мехоҳад ки беҳтар истифода кунад, дар оғози сабқат саҳмашро ҳам гузорад. аммо имрӯз номи ин бозингари ганнагӣ вирди забони мо нест. аз чӣ бошад он нақше ки қаблан дар бозиҳои дигар дошт, алон дар ҷараёни бозии имрӯза он қадар фаъол нест, ба монанди Комрон Турсуновро ки чун баён кардем 2 ё 3 маротиба Комрон дар ин дақиқаҳои охирин тӯбро идора кард ва аслан ба Муҳсин Абдуғафор ва ҳамин ниммуҳофизатгаре ки имрӯз ҳамларо ташкил мекунад, фазоро беҳтар месозад, партовҳоро саривақтӣ, ҷолибиятро ба вуҷуд меорад ва воқеан ҳамчунин бозингарон барои боз ҳам пеш бурдани даста, ба вуҷуд овардани ана ҳамон фурсатҳои созкор ва бозии ҷолиби даста метавонанд ки саҳмгузор бошанд. ба монанди Муҳсин боз ҳам дуи дигар агар бошад дар ҳайати Коктош, он гап боз аз ин ҳам ҷаззобият, боз аз ин ҳам ҷолибияти бозиро хоҳем дид. боз ҳам муқобили Амирҷон Сафаров инҷо ҳам бодӣ шибо кардам. бозингарони сурхпош ки инро ҳам довар назорат мекунад, аммо лаҳзае нест ки дар ин фурсат ҳолатҳои зиш ё бори дигар Шаҳром Сулаймонов буд чун андаке иштибоҳ кард. ҳоло Бахтиёр Қаландаров, Муҳаммадҷон Раҳимовро инҷо ҳам меафтонанд. Артур Принс ин кор анҷом дод. афтидани Муҳаммадҷон Раҳимов зуд дар майдон мушоҳида мегардад. ин бори аввал нест ки бисёр қомати баланд дорад ва чобук аст ва хавфи бештарро ҳам барои дифоъгарони Коктош ба миён меорад. инро ҳам як лаҳзае ки бисёр ғазаболуд шуд. Сулаймонов, Комрон Турсунов, дубора андаке акнун дертар хуб Шаҳром ҳаракати Комронро пайқас кард. боз ҳам вазъияти андаке мушкилтар акнун Навакак Принс боз ҳам фаъолтар шуд. дубора дар ин самт Алишер Ҷалилов хати муҳофизатро бояд пурқувваттар кунанд ки аксари ҳамлаҳо инҷо ҳам вақти асосӣ анҷом ёфт. сардовар ба нимаи аввали бозӣ 2 дақиқа вақти изофа таъин кард. Ҷалил Кимсанов,
аҳтам холбоев ин ҳолате ки боз аз нимаи майдони хеш фаъолтар буд ва акнун дубора дар ин ҷараён табрези давлатбир, бахтиёр қаландаров, табрез ой як лаҳзае ки чун шаҳром самиев, шеридин бобоев ҳам якдигарро хеле хуб эҳсос карданд. ҷолибтарин фурсат буд. шеридин бобоев тӯбро ба шаҳром самиев ҳаво дод ва ин бозингари ҷавони дастаи Истиқлол чун ҳам зарбаи беҳтар ҳам анҷом дод. беҳрӯз хайриев дар ин замина андаке боз фаъолтар буд. мубориза пуршиддатар мегардад. футболбозони Истиқлол мехоҳанд ки ҳарчи зудтар натиҷаро баробар созанд. бозингарони Коктош бошанд баръакс, ҳамин натиҷа боқӣ монад. ҳамин аст албатта ки муқобили якдигар ки мубориза яке мехоҳад чунин, дигаре мехоҳад чунон. Комрон Турсунов зуд меафтад. бориши зиёди борон албатта бар рафти бозӣ, ҳарчанд ки нимаи аввали имрӯз бориши борон ҳам ба назар расид, аммо дар нимаи дуюме ки мусобиқот баргузор гардид, то ҳанӯз ҳам барои ҳаракати бо суръати футболбозон андаке мушкилӣ ба вуҷуд меорад. Артур Принс ин вазъиятро рафт кард. дар муқобили капитани даста Алишер Ҷалилов мавсуф муваффақ гардид. беҳрӯз хайриев акнун дар ин дақиқаи охирини вақти изофа зуд тӯбро ба бозӣ медарорад. дар даври сеюм ин дидори охирини ҳамин давр аст ки дар варзишгоҳи марказии ноҳияи рӯдакӣ миёни дастаҳои Коктош ва Истиқлол сурат гирифта истодааст. бозии ҷолиб, табъи дили мухлисон, табъи дили тамошобинон буд. фикр мекунам ки нимаи дуюм аз ин ҳам ҷаззобтар мешавад. шабакаи моро тарк накунед. барои таваҷҷуҳатон ташаккур мегӯем ки давоми 45 дақиқаи бозиро бо ҳам дидем. ба лаҳзаҳои ҷолиб бори дигар эътибор медиҳем ки чӣ гуна футболбозони дастаи Коктош баъди ҳолати стандартӣ муваффақ шуданд. ибтидо аз партофи ҷолиб ва созгор ва мусоиди худи муҳсин Абдуғафоров. баъдан ҳам як имконияти мусоидро ҳам Муҳиддин Одилов дубора пайдо кард ва аз ҳамин фурсат зарба зад ки боз ҳам Рустам Ятимов барои баргардониданаш оҷизӣ кашид. ҳамин лаҳзаҳои беҳтарро мо дубора манзури шумо кардем ва Шаҳром Самиев ҳам дар ҷараёни бозии имрӯза баъди оне ки Шеридин Бобоев як партофи анҷом дод, аз ин ҷо Алишер Ҷалилов ин ҳолатро ҳам дубора боз хеле ҷолибтар кард ва Шаҳром Самиев инро ба гол анҷом дод. ҳисоб 2-1 дар қисми аввали дидор. таваҷҷӯҳ мекунем баъд аз чанд лаҳза ба нимаи дуюми рақобати дастаҳо. барои таваҷҷуҳатон ташаккур.